تجوڑا شو یہ پلا سودا مکنبی حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی تجھ خواہ کن الہی گرانو او حقوق اوریدونکو دا جمعیت برگی جنڈے نظم دپارا سپیشل فرمیش کرائی دائی زمان دیر گرانو محترم جناب حافظ عبدالرحمن سے امیر جمعیت علماء اسلام یونین کونسل بھارت او ورسرا دیر گرانو محترم رول فاخر شمسی خیل سالار جمعیت جناب حضرت مولانا رحمن اللہ شاہ صاحب آف شمسی خیل آواز دا بلبل بندو جناب لطفان حافظ آصف اللہ خیلی سے او ورسرا گران ملگرے جناب لطفان ابراہیم دل فدا پیر حل ککی کلام دا دیر گرانو محترم رول جناب شرین زمان بھارت او ریکارڈنگ حافظ آصف اللہ خیلی ڈیجیٹل ایکو ساؤنڈ اسٹوڈیو ضلع بند والسلام ات جوڑا شوے پلا سودا مکنبی حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی تجھ خواہ کن الہی ات خدا گل خیستا حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی ات خدا گل خیستا حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی ویدتانی والفمسلمان ضروری حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی تجھ خواہ کن الہی وی تو جوڑا شوے پلا سودا مکنبی حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی تجھ خواہ کن الہی وجنگ بدر کرا پیدل حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی جنگ بدر کرا پیدل حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی گرد جنگ بدر کرنی شش بہادری حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی تجھ خواہ کن الہی برگی جند برگی جند برگی جند برگی جند برگی جند جوڑا شو یہ پلا سودا مکنبی حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی تجھ خواہ کن الہی ابستا لیڈر کل کارے گی حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی ابستا لیڈر کل کارے گی حسن داریت وبرگی جند وفاداریت تجھ خواہ کن الہی ہرچ مسلمان وی تزینت ہر ساڑی حسن داریت